Busy boy. دوستو اسان پهتا آهيون ارشان واسجانيء جي ڳوٺ. Easy boy. او ڀٽ جا ڀٽائي ڀٽ تي وسئي او ڀٽ جا ڀٽائي ڀٽ تي وسئي منهنجو تو پڄا او منهنجو تو پڄا او منهنجو تو پڄا ڀٽ جا ڀٽائي ڀٽ تي وسئي او ڀٽ جا ڀٽائي ڀٽ تي وسئي. سيد تي سونا جو سهرا او سر تي سيد تي سونا جو سهرا او سر تي سيد تي سونا جو سهرا ڀٽ جا ڀٽائي او ڀٽ تي وسئي ڀٽ جا ڀٽائي او ڀٽ تي وسئي Hello ladies and gentlemen, Aftab Rahimo اسلام ادا اڄ اسان سان گڏ موجود آهي اسان جي گهوڙن جو تمام وڏو پارکو ۽ سوار ۽ گهوڙن جو حڪيم به آهي سانوڻ فقير اسان سان گڏ موجود آهي اسان ان کان ڪچهري ڪنداسين ۽ ان کان گهوڙن جي نسلن بابت پڇنداسين ۽ گهوڙن جي وصفن بابت پڇنداسين. سانوڻ ادا اهو ٻڌايو ته گهوڙن جا نسل ڪهڙا ٿيندا آهن ۽ گهوڙن جا وصف ڪهڙا ٿيندا آهن ٻڌائجو. وصف بابا هڪڙا گهوڙن ۾ 120 ڀونريون ٿينديون آهن. اڇا. جسم داني ۾ جسم ۾. صحيح. وڇوٽو ڀونري ٿيندي آهي پڇ ۾. استنگ ٿيندي آهي مٿي مندو ۾. صحيح. ڪرنگ ٿيندي آهي پول تي. لولا ڀونري ٿيندي آهي چڏي تي. صحيح. ڪک ڀونري ٿيندي آهي هيٺ جڏهن ويم جي گهوڙي ٿيندي تڏهن ان مٿي ڪکن تي چاڙهي ايندي. صحيح ادا اهو ٻڌايو ته هينئر سنڌ ۾ اسان وٽ ڪهڙي ڪهڙي نسل جا گهوڙا موجود آهن ۽ توهان جو بنيادي طور تي پسنديده نسل ڪهڙو آهي؟ هينئر سنڌ ۾ ڀلا ڀلا اميرن وٽ گهوڙا آهن انهن جا شوق آهن ۽ انور هڱورجي وٽ به گهوڙا ڀلا آهن. مهاراج سنيل وٽ به گهوڙا ڀلا آهن. نسل ڪهڙا آهن؟ هڪڙو ته سنڌي نسل ٿئي ٿو پنهنجو ٻيو سنڌي مارواڙي. نسل بلوچ ۾ ٿيندا آهن گهوڙا پنهنجا سنڌ جا به آهن انهن جا ٿيندا آهن. اڇا. بلوچ ڪي اتي محنت ڪندا آهن ڪاهيندا آهن ۽ گهوڙا پنهنجا هتان سنڌ جا وٺي ايندا آهن سائين. هتي صوفي وارن فقيرن جو گهوڙو پاتو نارو اهو وٺي آ هن به گهوڙو وڃي گهوڙين تي ڀرايون رئيس علي حسن جو گهوڙو ڌاڙيلو اهو وٺي آ سان ڪيون انهن گهوڙن جا ڦر جيڪي هتي ايندا آهن رائي جو نسل آهي هاڻي وڏيري ابراهيم وٽ مڱري وٽ رائي جو نسل بيٺو آهي رئيس علي حسن وٽ رائي جو نسل بيٺو آهي نعيم خان وٽ رائي جو نسل بيٺو آهي ۽ حاجي پپو هڱورچو محمد حيات جو پٽ انهي وٽ رائي جو نسل بيٺو آهي هاڻي جيڪي هليا ڀلا. ٻيو هن انور سهتي هيٺ بيٺو آهي ننڍڙو ملنگ اها به رائي جو نسل آهي. ڀلا توکي ياد هوندي سانوڻ اسان به اڄ کان 8 10 سال پهرين جڏهن مونکي گهوڙن جو شوق هوندو هو اسان هتان نڪرندا هئاسين عمرڪوٽ واري سائيڊ اوهان کي شوق هو. جيڪو اسان منهنجو جيڪو اڇو گهوڙو هو ان جي بابت دوستن کي ٻڌايو ۽ جيڪو اسان جي گهوڙي مون وٽ هوندي هئي ان جي باري ۾ دوستن کي ٿورو ٻڌايو. توهان جي گهوڙي سائين هيٺ تر وارا مٿي چوتال هئي پر اهڙي گهوڙي ٿي سگهي ته ڪنهن قلعي تي مون نه ڏٺي اڄ ڏينهن تائين. ايڏا گهوڙي جا پاور، ايڏو گهوڙي جو وڃڻ، ايڏي گهوڙي جي اسپيڊ. هلڪي ڦلڪي سوار سان به ڪم چڙهيل هو گهوڙي جو. پر هاڻي قدرتن ويچاري پير ۾ جڏي ٿي وئي، پاڻ ته هڪڙو وڇيرو هو ته پاڻ ڏئي ڇڏيوسين، کپائي ڇڏيوسين. ٻيو اڇو گهوڙو هو ته انهيء گهوڙي جو نه، باقي گهوڙي اهڙي هجي ڪنهن قلعي تي هجي ها ته خدا جي ذات جو قسم انهيء گهوڙي جو ڦر هڪڙو 5 لک 10 لک 5 لک 10 لک ۾ ڌڻي ڏسڻو ئي نه ٿئي ها. اڇا هي پراڻي جيڪو ساروڻيون آهن اسان جي گهوڙن جون ان ۾ هڪڙي ساروڻي اهو به آهي ته اسان کي هن اڇي گهوڙي جيڪو منهنجو هو ان ڏاڍا ڌڪ ڏنا توکي ۽ مونکي ٻنهي کي ڪلر ۾ سو اهو به دوستن کي ٻڌاء جيڪو اسان هتان کان عمرڪوٽ هلون پيا ته وچ ۾ جيڪو توکي به ڌڪ ڏنو مون کي به ڌڪ ڏنو اهو دوستن کي ٻڌاء ڇا ٿيو. اهو پاڻ چڙهي رهيو نئون گهوڙو هو نئون جوان گهوڙو هو بس پاڻ کي پاڻ هلياسين تي مومل جي ماڙي اتي پاڻ کي ڌڪ نه اوهان کي ڌڪ نئين پاڻ هتي ورايوسين پوٺي ۾ پوء مون کي به هڪڙو ڌڪ ڏني مون کي وڃي واٽر ۾ هنيوسين انهي واٽر ۾ مون کي وڃي هنيوسين پر آئون سڌو ڪري ويس ڪجهه نه ڪجهه ڪٽي گهوڙي کي پوء هتي آئون ورائيندو پيو هوس پوٺي ۾ پر سائين دراصل ڇا آهي ته گهوڙي کي جيڪڏهن مالڪ ڏوري ڪاهي ٿو جيڪڏهن لغام سوڙهو نٿو جهلي ڊگهو جهليو جيڪڏهن هو لت هڻڻ شروع ٿي ويو ته ان جي عادت لت پئجي ويندي پهرين اول کان هو لت ۾ پئجي ويو. ٻي هڪڙي ڳالهه آهي سانوڻ جي ٿوري دير پهرين اسان ڪچهري پئي ڪئي سي ته گهوڙو جيڪڏهن ڪو ضد ڪري ٿو هلڻ جي ٽائيم ان ٽائيم جيڪڏهن ماڻهو لهي وڃي گهوڙي تان ته پوء اهو گهوڙو عادت ڪري وڃي ٿو. عادت. ها هو چوندو ته ڀئي منهنجي هن مستي تي جيڪو آهي سو همراهه لهي ٿو. ها ان کي داٻو دڙڪو ڏئي ڪڍي ويو ته اهو گهوڙو ڀائيندو هيڻي کي نٿو لهي باقي گهوڙو ٿورو حرام پائي گهوڙا آهن غازي هنن کي غازي جو لقب. هي جيڪڏهن پنهنجي تي اچي ويا ته ڌڻي جو نالو مقبول پنهنجو به نالو مقبول. سائين هاڻي سرور پلي جو گهوڙو اهڙو هليو نه سائين جو واه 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 واه. ملهار مالڪاڻي جو سائين اهڙو هليو واه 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 واه. نامور گهوڙا جيڪي آهن اڃا بيٺا آهن اميرن وٽ هاڻي ڌڻي ڦر وٺن پيا. ڀلا هڪڙي ڳالهه مون کي ٻڌايو سانوڻ جيڪو اسان جا نوان نوجوان هينئر جيڪو آهن گهوڙن جا شوقين انهن کي اهو ٻڌايو ته گهوڙو جيڪڏهن وٺجي وڇيرو ته ان جي عمر ڪيتري هجي اهو وٺجي ۽ ڪيتري عمر ۾ ان کي چڙهو ڪجي ۽ ڪيترو وقت لڳندو آهي هڪڙي گهوڙي کي پنڌ ۽ رلامن ۾ سيکارڻ جي لاء ٻڌايو. سائين اها هاڻي ڳالهه آهي خذمت جي. ٺيڪ. جيڪڏهن خذمت گهوڙي جي موجود آهي سٺي ڄم کان وٺي خذمت مکڻ دڪو گهوڙي جو آهي موري جو ٻج آهي گماندر اهي شيون جيڪي جانور جي ست اهو ان جو خوراڪ آهي ته اهو مهيني ۾ گهوڙو آزاد ٻن مهينن ۾ پوء اهو نون مهينن جو اٺن مهينن جو نون جو ماڻهو چڙهو ڪري سگهي. معنيٰ شروعات جيڪو ڪجي اهو اٺن کان نون مهينن جي شروعات ڪجي. ها ڇو ته ان جي خذمت. اڇا ڪيترو وقت لڳي ٿو گهوڙي کي هلائڻ ۾ پنڌ ۾ ڪڍڻ ۾ ڪيترو وقت اٺن نون مهينن جو ان کي ڏم ڪري سگهي ٿو ماڻهو ڇو ته وزن قد کولي ويندو. صحيح. اٺن نون مهينن جو چڙهو ٿي ويو ته هو گهوڙو حافظ ٿيندو. صحيح. هتي 12 مهينن کان پوء گهوڙا زوري ڪريو وڃن تنهن کان پوء ٿا گهوڙن جي ٿئي چڙهي پوء بس ڪو نه ڪو فالٽ گهوڙا ڪريو وڃن پوء گهوڙن جو ڏوهه نه ڪو سنوار جو ڏوهه اهو ڏوهه تاتڻ واري جو. اٺن نون مهينن جو هلڪو وزن رکي ان کي ڏم ڪري ويو ڇهين مهيني جو ڪري سگهي ٿو ڏم جيڪڏهن ان جي خذمت ته. آئون پاڻ نون مهينن جي وڇيري تي چڙهيو آهيان اٺن مهينن جي وڇيري تي چڙهيو آهيان آئون هلڪو هوس پر هو ان جو ڇو ته خذمت جو مسئلو آهي. اڇا هڪڙي ٻي ڳالهه آئون توهان کي پڇان ته منهنجو جيڪو گهوڙن جو شوق آهي اهو بنيادي طور تي آئون هي رلا من يا پنڌ ۾ هلائڻ جي بدران آئون وري ٽپال ۾ هلائيندو آهيان گهوڙن کي ڇو جو منهنجو منهنجي شوق اهو آهي ته آئون ٽپال ۾ گهوڙي کي ڀڄايان گهوڙي جو مقصد آهي ڀڄائڻ سو ان جي باري ۾ چاهيان ڇا خيال آهي ته ٽپالي گهوڙو جو شوق سائين ٽپال ۾ گهوڙي جي ڀينگ ٿيندي ٽپال ۾ ڀڄائيندا ريس وارا هو ريس جا گهوڙا ٽپال ۾ ڇو ته ڪهڙو ان گول چڪر وارا جيڪي آهن نه اهو گول چڪر وارا ڪهڙو گهوڙو اڳ ۾ رسي ٿو اهو ڀڄائيندا ٽپال ان جو ٽور سان پنڌ سان ڪو واسطو ڪونهي. باقي ڏم ڪرڻو آهي ته ان کي وک تي ئي وٺڻو آهي. صحيح. هڪڙو ٻه ٽي چار پنج تي اچي ويو گهوڙو پيو گنتگاري ڪري جيڪڏهن سمجهه وارو ماڻهو آهي ته پنج تي اچي ويو گهوڙو ايٽوميٽڪ رلي تي گهڙي ويو لڏيو. لغام لوڏي ويو، پنجن تي اچي ويو، پنجين تي معني سمجهو ته رلي تي گهڙي ويو. اڇا سانوڻ اسان وٽ سنڌ ۾ جيترا به گهوڙن جا ميلا ٿين ٿا اهو سڀ پنڌ ۾ گهوڙا هلائن ٿا ان سان گڏ ٽپالي هڪڙو ڊڪي ٿو ٽپالي پر ها پر اهو اصل ۾ جيڪو مک گهوڙو هوندو آهي اهو پنڌ ۾ هلندو آهي ڀلا اسان جي سنڌ ۾ ڪو اهڙو ميلو لڳي ٿو جتي مون جهڙو ڪو شوقين هجي جيڪو ٽپال ۾ گهوڙا هلائي. نه سائين ٽپال ۾ اهڙو شوقين شوق وارو ڪونه باقي هاڻي ايئن وڏا ريس وارا بازي تي گهوڙا جيڪي ڀڄن ٿا اهي ٽپال ۾ ڀڄن ٿا اهو ميلو نه چئجي هتي به وڏا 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 امير پنهنجي بازي رکندا آهن ڪروڙين روپيا لکين روپيا ڪراچي ۾ ريس جيڪو هوندو آهي سائين منهنجي آئون توهان کي ٻڌايان ڪراچي جي ريس ڪورس ۾ آئون فرسٽ ٽائيم وڃڻ ٿيو 2000 شايد 4 ۾ يا 3 ۾ اتي منهنجي ملاقات ٿي پير سائين پاڳاري سان وڏي سان سو اتي سائين جن سگار پيتو پئي سو اسان بابا سان گڏ آئون هئس سو ان ۾ اسان وياسين اتي باقاعده پوري اسڪرين لڳل هئي ڪراچي جي ريس ڪورس ۾ ۽ باقاعده ان گهوڙا 25 کان 30 گهوڙا ايٽ ٽائيم انهن ڇڏيا پئي ڇڏڻ کان پوء بس زم سڀ گهوڙا ٽپال ۾ روانا پئي ٿيا ۽ هو هڪڙو سڄو پورو چڪر هو اڍائي کان 3 ڪلوميٽر جو ها اهو اسرڙي ۾ وڃن ٿا مطلب ٽپال ۾ وڃن ٿا 3 4 4 ڪلوميٽر هوندو آهي ڏاڍو خوبصورت هو يار اهو پر هنن جو رف اهڙو ٿيندو آهي جي جو اسپيڊ کان سوا گهوڙو ڪم جو ئي ناهي پر جيڪي بازين تي ڌڻي رکن ٿا ٺاهين ٿا هاڻي هڪڙو سنڌ ۾ هتي گهوڙو آيو ڀٽ شاهه جي ميلي تي پنجاب جو اچي ويو ته هو هو ريس ڪوچ جو هو ور ۾ سمجهي ئي نه پوء هتي بابا ملنگ هو هي نظر پنهنجو راڄڙ وارو گهوڙو خيرو راڄڙ جو گهوڙو، پوء ٻيا زميندارن جا اميرن جا گهوڙا، سنڌ جن اهڙو گهوڙو اهڙو اچي خدا جو قسم گهوڙي کي، پر هاڻ هو نه چئي ريس جو، ريس جو آهي ڪونه. حساب ڪتاب به الڳ آهي. هو آٽي تي يا ور تي ڀڄائي نه سگهي. بهرحال ادا دوستو سو اهو اسان جو دوست هيو سانوڻ فقير جنهن سان اسان ڪچهري ڪئي سين ۽ گهوڙن بابت اسان ڳالهايو سين. سو جيڪڏهن ڪو دوست جنهن کي گهوڙن جي بابت ڪو به انفارميشن وٺڻي هجي معلومات وٺڻي هجي ته هو مون کي انباڪس ۾ ميسيج ڪري ان سان گڏ پنهنجي هوسٽ ۽ دوست آفتاب راء مون کي اجازت ڏيندا جتي هجو خوش هجو آباد هجو سنڌ سلامت ساٿ سلامت. ڀٽ جا ڀٽائي ڀٽ تي وسئي منهنجون تو پڄايون. ڀٽ جا ڀٽائي ڀٽ تي وسئي، گهوڙا منهنجون تو پڄايون. ميندي سيد جي عرشئون وڻا، هو ميندي سيد جي عرشئون وڻايا، او ميندي لطيف جي عرشئون وڻايا، ڀٽ جا ڀٽائي هو ڀٽ تي وسئي، گهوڙا منهنجون تو پڄايون. ڀٽ جا ڀٽائي هو ڀٽ تي وسئي، گهوڙا منهنجون تو پڄايون. او منهنجون تو پڄايون، او منهنجون تو پڄايون. ڀٽ جا ڀٽائي ڀٽ تي وسئي، منهنجون تو پڄايون. ڀٽ جا ڀٽائي ڀٽ تي وسئي. او پنهنجا تنا the پاڪر تيري، هي پنهنجا تنا سونا، پنهنجا تنا the پاڪر، ڀٽ جا ڀٽائي ڀٽ تي وسئي، او ڀٽ جا، او منهنجون تو پڄا، او منهنجون تو پڄا. ڀٽ جا ڀٽ جا ڀٽائي، نور منهنجون تو پڄا.